ممتاز مولائيء جو مسئلو ان جي گهر جو مسئلو آهي. ان جي ڪري گهرو معاملي ۾ ٻئي ماڻهو کي تبصرو نه ڪرڻ کپي. جيڪي ماڻهو ان تي ڪمينٽ ڪن ٿا يا ان تي تبصرو ڪن ٿا اهو غلط ٿا ڪن. ان جي گهر جو ذاتي معاملو آهي. باقي اسان ڇا جي ڪري ٿا ان موضوع تي ڳالهايون جو ممتاز صاحب مايوس ٿي ويو آهي ان مسئلي ۾. چئي ٿو مان خودڪشي ڪندس ۽ مان ڌاڙيل ٿيندس. اهي شيون مايوسيء جي طرف ٿيون وڃن. اسلام ۾ مايوسي ڪانهي ڪا. اسلام ۾ خودڪشي ته حرام آ. ۽ ممتاز صاحب ته محبتون ورهائڻ وارو ماڻهو آ. هن کي اهڙي ڳالهه نه ڪرڻ کپي. حالات هر انسان تي ايندا آهن. حالاتن کي ماڻهو منهن ڏي. اهو مڙس ڪٿي جيڪو ٿڏجي حالات جي خوني منظر کان. جنهن حال ۾ جيئڻ مشڪل ٿئي تنهن حال ۾ جيئڻ مڙسي آ. انهي ڪري ممتاز مولائيء کي جيڪا الله سائين عزت ڏني آ، شهرت ڏني آ، شهرت واري ماڻهوء جي پويان ماڻهو پئجي ويندا آهن. ان جي ڪري ممتاز مولائي صاحب کي ان معاملي ۾ مايوس نه ٿيڻ کپي. لکين پرستار ان سان پنهنجا گڏ آهن، ان جون دعائون توسان گڏ آهن. تو هروڀرو مايوس ڇو ٿيو آن؟ جيڪڏهن عورت جي جيڪا ڊمانڊ آهي اها به ايڏي وڏي ڪانهي ڪا، الله سائين توکي عزت ڏني آ. هاڻي به جيڪو نقصان ٿيو ته اهو مولائيء جو نقصان ٿيو، ان جي شهرت کي ڌڪ لڳو آ. ان جي ڪري ان معاملي کي ممتاز مولائي صاحب چوديواريء جي اندر حل ڪري ڇڏي ها. اهو معاملو سوشل ميڊيا تي نه اچڻ کپي ها، اهو بهتر ناهي. ممتاز مولائيء لاء به ان جي لاء به عورتن جو سوشل ميڊيا تي اچڻ اهو مناسب عمل ڪونهي ڪو. ممتاز مولائيء جي نياڻي اسان سڀني جي نياڻي آهي، سڀني جون نياڻيون عزتدار آهن. ان معاملي کي عزت واري طريقي سان حل ڪيو وڃي ته بهتر آهي. اسان سڀني جون دعائون مولائيء سان گڏ آهن. انشاء الله اهو سوڀارو ٿيندو.